ناظرين آواز نيوز ۾ ڀليڪار آئون آهيان سنجها سيد هلنداسين هيڊلائنز طرف. ڪورونا وائرس جي ڪري سي پيڪ منصوبن ۾ ڏکيائين کي منهن ڏيڻو پيو، سي پيڪ جي منصوبن تي ڪم تيزي سان جاري آهي، مٽياري کان Lahore transmission line state of art منصوبو آهي، هن لائين سان لائين لاسز ۾ گهٽتائي ايندي، ٽرانسميشن لائين پراڻي ٿي چڪي آهي، جنهن تي لائين لاسز کي منهن ڏئي رهيا هئاسين، وزيراعظم عمران خان جو 600 ڪي وي مٽياري کان لاهور ٽرانسميشن لائين جي افتتاحي تقريب کي خطاب. ٽانڪ ۾ دهشتگردن جي موجودگي جي اطلاع تي سيڪيورٽي فورسز جو آپريشن، I S P R موجب آپريشن دوران پابندي مڙهيل ٽي ٽي پي جو دهشتگرد خواز الدين عرف شير خان مارجي ويو، فائرنگ جي ڏي وٺ دوران ڪئپٽن سڪندر شهيد ٿي ويو، آپريشن دوران مختلف قسمن جا هٿيار ۽ گوليون به برآمد ڪيون ويون. سنڌ جي مختلف علائقن ۾ تيز برسات جو سلسلو جاري، سجاول، عمرڪوٽ، ٽنڊو محمد خان، تلهار، ٽنڊو باگو، ماتلي، جهوڪ شريف، کپرو، سيراڻي، ڏيئي، واهي پانڌي ۽ ٻين علائقن ۾ تيز برسات سبب مواصلاتي نظام متاثر، بجلي غائب، تفريحي ماڳ گورک هل تي به وسڪارو ٿيو. ڪراچي ۾ تيز هوائون گهلڻ شروع ٿي ويون، اڄ ۽ سڀاڻي طوفاني برسات جو امڪان، موسميات کاتي موجب ڪراچي ۾ 100 کان 150 ملي ميٽر برسات پئجي سگهي ٿي ۽ اربن فلڊنگ جو خدشو آهي، تيز برسات جو سلسلو 2 آڪٽوبر تائين جاري رهندو. ملڪ ۾ قاتل ڪورونا وائرس وڌيڪ 39 انساني زندگيون ڳڙڪائي ويو، گذريل 24 ڪلاڪن دوران 1742 نوان ڪيس رپورٽ، ڪورونا وائرس جي هاڪاري ڪيسز جي شرح 3.30% رهي. ناليوارو صحافي گلشن شيخ ڪافي عرصو بيمار رهڻ کانپوء لاڏاڻو ڪري ويو. گلشن شيخ ڪجهه ڏينهن کان ڪراچي جي ڊائو اسپتال ۾ علاج هيٺ هو. سندس جنازي نماز ڪجهه دير ۾ نئين ديري جي علائقي نصرت ڀٽو اسٽيشن لڳ بيهوڻ ڳوٺ ۾ ادا ڪئي ويندي. وڏي وزير سيد مراد علي شاهه، صوبائي وزير سعيد غني، سنڌ حڪومت جي ترجمان مرتضيٰ وهاب پاران ڏک جو اظهار، صحافي برادري ۾ به ڏک جي لهر ڇانئجي وئي. حيدرآباد جي اينٽي ڪرپشن بابت خاص عدالت ۾ سنڌ يونيورسٽي ڪرپشن ڪيس جي ٻڌڻي، عدالت پاران جاچ آفيسر کان رپورٽ پيش نه ڪرڻ بابت سخت پڇاڻو. جاچ آفيسر رپورٽ پيش ڪرڻ لاء 15 ڏينهن جي مهلت گهري ورتي، عدالت دليل ٻڌڻ کانپوء ڪيس جي ٻڌڻي 2 نومبر تائين ملتوي ڪري ڇڏي. بخشاپور ڀرسان ڳوٺ سوداگر ڊومڪي ۾ ڊومڪي برادري جي ٻن ڌرين ۾ سڱاوتي تڪرار تان جهيڙو، هڪ ڄڻو مارجي ويو، ٽي ڄڻا زخمي، جهمپير ڀرسان دبئي فارم وٽ گهرو تڪرار تان مڙس هٿان زال قتل. جوابدار مصطفيٰ پالاري پنهنجي زال کي تيز ڌار اوزار سان ڪهي قتل ڪري ڇڏيو. کوڙا ۾ ڇهين ڪلاس جي شاگرد سان بدفعلي واري واقعي جو آء جي سنڌ نوٽيس وٺي ڇڏيو. آء جي سنڌ مشتاق مهر کوڙا ٿاڻي تي فون ڪري بدفعلي جو نشانو بڻيل متاثر شاگرد بابت تفصيل ورتا، جوابدار خلاف ڪيس داخل ڪري سخت ڪارروائي جي هدايت. ۽ Sindh high court Hyderabad bench ۾ ٻن ڄڻن جي گمشدگي بابت درخواست تي ٻڌڻي، عدالت ايس ايس پي ڄامشورو کي 20 آڪٽوبر تي جاچ رپورٽ سميت طلب ڪري ورتو.